ليش مات ليش؟ ابو جايلي جاي يموت، صارتها بالكيس وخنقتها وهيك تسوي له وتقول له اكل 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 لحد ما مات. طبعا يموت الجاهل. بعد جاهل ولا العصفور؟ هو هذا هناك بعد صغير ومات. ليش؟ هدي ليش ما موتي ليش؟ عمو ماما هاي أمه وأبوه طلعوا واقفين على عملية الجمرة عليها لا جاي ويقام يموت. وما ابوه شو عليه نعام؟ من ورا أمه وأبوه كنا جايين واحد على الواير واحد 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 طبعا يموت من ورا القام. هسه شلون سوى له فاتحة شلون؟ تبكين عليه لما يقعد؟ لا بالكثير شوي هو ويقعد. ليش هدي موتي ليش؟ ما اعرف عليه.